بسم اللہ الرحمن الرحیم۔ پروفیسر عزیز اللہ غوری۔ آج میری خوش قسمتی ہے کہ میرے پاس جو مہمان ہیں، ماشاءاللہ، بہت ہی پیارے مہمان بیٹھے ہوئے ہیں، وسیم اقبال کلیانی صاحب اور جناب عاصم اقبال کلیانی صاحب۔ وسیم اقبال کلیانی صاحب ماشاءاللہ میرے شاگرد ہن، بی کام ساݙے کولوں کیتا ہن، ول انہاں نال کافی فرینکنس ہے، کافی گپ شپ وی ہے۔ تے جناب عاصم اقبال کلیانی صاحب ماشاءاللہ اتھوں دے ٻہوں اچھے اردو دے پروفیسر ہن ماشاءاللہ۔ سپیریئر کالج وچ پڑھیندے ہن، پنجاب کالج وچ، کپس وچ، مطلب ٻہوں سارے ادارے ہن جتھاں اے اپݨا خدمات سر انجام ݙیندے ہن۔ اور سب توں اچھی ڳالھ جیڑھی ہے او اے ہے کہ اے ادبی لوگ ہن، ادب نال انہاں دا بڑا تعلق ہے۔ اور انہاں دے والد محترم جیڑھے ہن، اقبال حسین عظمت کلیانی صاحب، انہاں دی کتاب ہے جوڳ پرہوں دی۔ جوڳ برہوں دی۔ جوڳ برہوں دی۔ جی، جوڳ برہوں دی۔ ہاں، ماشاءاللہ، اے انہاں دی کتاب ہے، ایں وقت میرے کولوں، انہاں دی مہربانی ہے، میرے کولوں آئن کتاب گھن کے۔ تے تھوڑا جیہاں ݙسیسو تساں ایندے بارے، کتاب دے بارے سر؟ بسم اللہ الرحمن الرحیم۔ پروفیسر، تساں ٻہوں محبت نال تے ٻہوں آدر نال ساݙا تعارف کروائے۔ مہربانی۔ اساں تساں جیہاں اساتذہ کنے ہی سکھ کے اڳوں تے ودھݨ والے لوگ ہیں سئیں۔ والد صاحب دا آغاز حیات اگر ݙٹھا ونڄے نا سئیں، 1958 غلام حسین خان دے گھر پیدا تھئے، قصبہ کالا دے وچ۔ تے اوندے بعد صاف ظاہر ہے کہ او ہک نمبردار گھرانے نال تعلق رکھدے ہن، او اپݨا ذمہ داریاں وی نبھیندے رہ ڳئے۔ صحیح۔ ایں ساری بحث دے کنے ہٹ کے وی نا، انہیں دی جیڑھی شخصیت اینجھے ویلے ساݙے زیر بحث ہے، او اے ہے کہ او اپݨے وسیب نال جڑے ہوئے ٻہوں خوبصورت شاعر ہن۔ ماشاءاللہ۔ اور اے الفاظ میں صرف ات واسطے نہیں دہریندا پیا کہ او میݙے واسطے اے اہم ہن کہ او میݙے والد محترم ہن۔ نہیں، بلکہ جیڑھا انہیں دا حلقہ ادب ہے یا ادبی لوگ ہن یا جنہیں تک ہݨ تک اے کتاب پہنچی ہے یا جنہیں کتاب دا مطالعہ کیتے، او ایں ڳالھ دے مطلب ہے کہ ہن منݨ والے کہ اے کتاب اپݨے اندر ہک ادبی سرائیکی ادب دا ہک ٻہوں وݙا چیپٹر، ہک ٻہوں وݙا باب رکھدی ہے۔ ایں حوالے نال سر، باقی صاف ظاہر ہے کہ مختلف اصناف ایندے اندر انہیں دیاں اپݨیاں منتخب کردہ ہویا جیڑھیاں ہن، کیونکہ 2000 دے وچ انہیں دی علالت کنے پہلے اے کم انہیں دے اپݨے ہوندے ہوئے شروع تھیا ہا۔ ول انہیں دی علالت سر، ول انہیں دے مطلب ہے کہ اوں حوالے نال کافی سارا ساکوں وچوں گیپ مل ڳیا۔ لیکن میں سمجھداں کہ ساݙے واسطے ٻہوں وݙا اعزاز ہے کہ والد محترم دے دار فانی توں کوچ کر ونڄݨ دے بعد اللہ ساکوں سرخرو کیتے کہ انہیں دے الفاظ ہے، انہیں دی محنت ہے، انہیں دی محبت یا اے سرائیکی ادب دی سنڄاݨ اینجھے ویلے کتابی صورت وچ تہاݙے کنے موجود ہے۔ ماشاءاللہ۔ اچھا، میں سب توں پہلے فیس بک تے ݙٹھا ہئی محترم پروفیسر صابر جروار صاحب دے کولوں۔ جی، جی، بالکل۔ تساں ماشاءاللہ اتھائیں کھڑے ہوئے تھے۔ اور میری خواہش تھی، میں کہ یار میرے کولوں چکر لاویں نا۔ اساں تہاݙے کول ضرور آوݨا ہئی سر۔ تے بس او ایویں ہا جو تہاݙی وی مصروفیت تے ول میں تہاکوں عرض کیتا ہا، میں سر میں تہاݙے کولوں آوݨے، تہاݙی خدمت وچ میں پیش تھیوݨے۔ بس او اڄ دا ݙینہوار بس پچھے ایہو ڈیسائیڈ کیتا ہاسے۔ صحیح۔ تے اے والد صاحب دے جیڑھا سرائیکی دے حوالے نال ہن، مطلب اے چیزاں او اساں اے سمجھدے ہاسے سر کہ اے ہک امانت ہے۔ اور ایں امانت دا مطلب اساں قرضدار سمجھدے ہاسے اپݨے آپ کوں، تاکہ سرائیکی دھرتی دی جیڑھے لوگ ہن انہیں تک ایں شاعر دی ایز اے شاعر مطلب اے سنڄاݨ تھیوے، لوگ انہاں کوں پڑھن تاکہ لوگاں کوں پتہ لڳے۔ کیونکہ جیویں بھائی ہوݨی تہاکوں ݙسیا کہ جیڑھے دور وچ انہاں دی کتاب دی کتابت تھیندی پئی ہئی، ہوں دور وچ ول بابا سئیں ہوݨی دی مطلب بیماری شروع تھی ڳئی۔ اچھا۔ جی ہاں۔ انہاں کوں برین ہیمریج تھیا۔ بس ول سر او طویل ہک عرصہ مطلب ہے کہ لمبا 18 سال دی بیماری تے ول او ساریاں مطلب ہے کہ او سارے واسطے نا او ساریاں چیزاں اپݨے آپ دے اندروں ہک اوکھا کم تھیندا ڳیا کہ بھئی ہک شاعر جیڑھا آپ ہوندے نا سئیں او چیزاں کوں ݙیہدا وی ٻیٹھا ہوندے، اوندی کتاب اگر چھپدی پئی ہوندی، اوندے غلطیاں تے ایں طرح دے معاملات سارے۔ خیر الحمدللہ اللہ دا کرم تھئے کہ اللہ ساکوں اتنی ہمت ݙتی ہے کہ اساں ایں کتاب کوں ہک حتمی شکل ݙے کے تے او ہݨ سارے لوگیں دے کولوں انشاءاللہ جیڑھی امانت ہے، او پہنچ ڳئی ہے۔ ماشاءاللہ۔ جی۔ زبردست۔ اچھا، پروفیسر عاصم، اے مطلب جیڑھی کتاب ہے، ایندے وچ زیادہ تر کیا مطلب غزلاں ہن، نظماں ہن؟ سر، اگر ایندی کتاب دا حوالہ ݙتا ونڄے نا، ایندے وچ سرائیکی ادب دے اینجھے ویلے جیڑھے اصناف اساں شامل کیتے نا سئیں۔ اچھا۔ سب توں پہلی ڳالھ تاں ہے کہ استاد محترم، اے جوڳ برہوں دی، جوڳ برہوں دی۔ جی، اے انہاں دا جیڑھا ٹائٹل ہے نا سئیں، اے انہیں اپݨی حیات دے وچ ہی منتخب کیتا ہا۔ اچھا۔ جی ہاں۔ اچھا، اچھا۔ تے باقی ایندے علاوہ مطلب ہے کہ اگر انتساب کوں ݙٹھا ونڄے، او ہے کہ ہر سڄاک سرائیکی دے ناں۔ اچھا۔ مطلب ہے کہ جیڑھا وی صاحب عقل ہے، اے کتاب ہوندے واسطے ہے۔ صحیح۔ اے سرائیکی لوگیں دی مطلب ہے پہچان وی ہے تے سرائیکی لوگیں دے مطلب ہے ݙکھیں دا شاید مداوا وی بݨسی تے ادب دے واسطے ہک نواں چیپٹر we ہے۔ صحیح۔ ایندے علاوہ اگر تساں آؤ نا سئیں، ݙوہڑا، قطعے، سرائیکو، اچھا۔ تے ڳاوݨ، کافیاں، غزلاں، نظماں، ایں کتاب دا انہیں دی اپݨی منتخب کردہ جیڑھی ترتیب ہئی، اوندے مطابق اساں ایکوں شامل حال کیتے۔ صحیح۔ ایندے علاوہ وی ایں کتاب دے، اگر ݙٹھا ونڄے نا سئیں، 216 صفحے دی کتاب ہے۔ اچھا، اچھا۔ ایندے علاوہ وی الحمدللہ کہ ایہو جیہاں ݙو یا ترے کتابیں دا مواد ٻیا وی موجود ہے۔ اچھا۔ اللہ تعالیٰ ساکوں ہمت ݙیسی تے انشاءاللہ اے وی آ ویسی منظر عام دے اتے۔ اے ماشاءاللہ تہاݙی ہمت ہے کہ بس اے پرنٹ کراوݨا۔ جی ہاں، اے سر، میرا خیال ہے کہ والدین دی تربیت وی ہوندی ہے، اساتذہ دی رہنمائی وی ہوندی ہے۔ صحیح۔ تے شاید میرا خیال ہے میرے واسطے تاں خوش قسمتی اے وی ہے کہ ادب نال جڑے ہوئے ہک شاعر، ہک کسان، ہک اپݨے وسیب نال جڑے ہوئے انسان، صحیح، دی اولاد دے وچوں مطلب ہے کہ اساں سارے ہی ادب دے نال تعلق وی رکھدے ہیں، سنڄاݨ وی رکھدے ہیں۔ صحیح۔ ساݙے واسطے وݙی ڳالھ ہے سر۔ اچھا سر، مطلب تہاݙے والد محترم شاعر ہن، جی۔ تے انہیریٹڈ مطلب تہاݙے چ شاعری دے جراثیم ہن؟ تساں سر ٻہوں چنڳا سوال کیتے۔ اوندے واسطے میں اتنا آکھݨ ضرور چاہساں کہ بالکل سر، کجھ چیزاں ایہو جیہاں ہوندیاں جیڑھیاں مطلب تہاݙے خون وچ شامل ہوندیاں۔ ہاں۔ اور اونکوں سرائیکی اچ آہدے ہن کہ خون دی نا ولا چھک پوندی ہے۔ میں اساں سارے بھراویں دے مطلب حوالے نال آہدا پیاں، سارے بھراویں دے توسط تے آہدا پیاں کہ او چیز واقعی تھیندی ہے سر، محسوس تھیندی ہے۔ اچھا، اچھا۔ تے ایویں بھائی ہوݨی ہن یا ایویں میں مطلب اڄ اے تو ڳالھ شاید میرا خیال ہے پہلی دفعہ ݙسیندا پیا ہوساں۔ کجھ چیزاں لکھین، کجھ کوششاں کیتین کہ او کجھ چیزاں میݙیاں مطلب لکھیاں ہویاں لاتھیاں وی ہن تھیاں۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ تے او چیز سر واقعی تھیندی ہے، چھک پوندی ہے۔ اچھا۔ جی او چھک پوندی ہے، او جراثیم جیڑھے ہن نا، جراثیم ہن۔ او ولا اپݨا ضرور اثر ݙکھیندن۔ صحیح، صحیح۔ جی۔ عاصم بھائی، کوئی مطلب کوئی اپݨا ہک انہیں دے کتاب وچ کوئی جیڑھی تہاکوں اچھی لڳے، کوئی نظم یا غزل؟ تاں انہیں دی ساریاں، جی، جی، ہی معتبر چیزاں ہن میرے واسطے۔ تے میں ݙیہدا ٻیٹھا ہاں کہ جیڑھی ساکوں کوئی سمجھ آ ونڄے۔ انہیں دا اگر ݙٹھا ونڄے نا سئیں کتاب دا آغاز، انہیں ہک بڑا شاندار جیہاں رکھیا ہوئے۔ حال پچھدا ہا او وی صدیاں دے۔ واہ۔ اے شاید مطلب ہے کہ تہاݙا جواب وی ہے۔ ٹھیک ہے۔ حال پچھدا ہا او وی صدیاں دے، ہاں۔ اوکوں جلدیاں وی ڈھیر ساریاں ہن۔ واہ، زبردست، ماشاءاللہ۔ اساں اقبال عظمت دی شاعری دے اتے ڳالھ کرݨ ٻہندے ہیں نا سئیں، تے ساکوں جلدیاں وی ڈھیر ساریاں ہن۔ صحیح۔ شاید اساں نہ کر سکسوں۔ صحیح، صحیح۔ تے ایں حوالے نال اے سر۔ تساں آپ ہی شاعری کریندے ہو؟ میں کوشش کریندا کہ شاعری سمجھ آ ونڄے۔ اچھا، لکھدے کائنی ہو؟ لکھدے ہاسے، لیکن اے ہے کہ میرا خیال ہے کہ ایں شاید ذوق کوں پروان چڑھݨ تے حالی ٻہوں سارا، اچھا، وقت لڳسی، کیونکہ اساں جیڑھے دوست یا جیڑھے شاگرد آہدن کہ بھئی جیڑھا ہے نا سئیں شاعری کرݨی ہے، کیا مطلب ہے کہ شاعری کلاس دے وچ ٻاہوݨ دے وچ بندے کوں کافی سارے کوں ذوق پیدا تھی ویندے۔ صحیح۔ تے انہیں کوں اساں ہک ڳالھ کریندے ہیں کہ بیٹا پہلے استاد شعراء دا کلام پڑھو، سمجھو، یاد کرو، ولا اڳلا سٹیپ تہاݙے واسطے ہوسی۔ صحیح۔ بس ایں حوالے نال ہے سئیں۔ ماشاءاللہ، کوئی میسج ݙیوݨ چاہو، کوئی سرائیکی دے حوالے نال؟ میسج استاد محترم، میݙا خیال ہے کہ اے ہے کہ اپݨی پہچاݨ کوں ماند نہ تھیوݨ ݙیو۔ تے جیڑھی ساݙی سنڄاݨ ہے یا جیڑھی ساݙی اصلیت ہے، میݙا خیال ہے کہ اوہو ہی ساݙا ماݨ ہے۔ صحیح۔ اگر اساں اوکوں بھل کے یا اوکوں مطلب ہے کہ اوندے کنے ہٹ کے کہیں ٻئے پاسے ویسوں، تے شاید او جیڑھا تہاکوں اپݨے وسیب، وسبے یا علاقے دے وچ عزت، احترام، سکون، اطمینان، او تہاکوں کتھائیں ٻی جا تے حاصل نہیں تھی سڳدا۔ صحیح۔ بہتر ہے کہ مطلب ہے کہ باقی ہے کہ سئیں، ہر انسان کوں بس اتنا کر گھنݨا چاہیدا ہے کہ اوندی ذات ݙوجھیں واسطے سکون دا باعث ہووے۔ صحیح، صحیح۔ بس ایہو ہی ہے سئیں۔ باقی صاف ظاہر ہے کہ جیڑھے جیڑھے لوگ ایندا مطالعہ کریسن، انہیں دے واسطے مطلب ہے کہ کئی در ولا کھلسن۔ صحیح۔ میں کوشش اے وی کیتی ہے کہ ایکوں مطلب ہے کہ آن لائن we provide کر ݙتے۔ اچھا۔ تے اگر او مطلب ہے کہ لنک وی میں تہاکوں ݙے ݙیساں، تساں ولا اوکوں شیئر کر چھوڑیسو۔ ٹھیک ہے۔ کہ او وی مطلب ہے کہ آن لائن گوگل ڈرائیو دے اتے وی کتاب موجود ہے۔ اچھا، کیونکہ، ماشاءاللہ۔ شاید کہیں تک نہ وی پہنچا سڳوں، تے او چلو ایں حوالے نال وی کتاب انہیں تک پہنچ ونڄے۔ زبردست۔ جی سر۔ تساں سئیں وسیم خان کوئی پیغام، کوئی میسج؟ جی سر، میݙا پیغام یا میݙا میسج اے ہوسی اساں ساریاں سرائیکیاں واسطے کہ اساکوں سرائیکیاں کوں اے چاہیدا ہے کہ ہک تاں اساں اپݨی سنڄاݨ کروں کہ بھائی اساں کتنا ہک مطلب امیر ہک مطلب ہے کہ اوندے نال تعلق رکھدے ہیں، ساݙا اپݨا ہک کلچر ہے، روایت ہے، ہک سارا ہک سلسلہ ہے پورا۔ صحیح۔ تے ݙوجھی ڳالھ اے ہے کہ اساں سرائیکیاں کوں اے وی چاہیدا ہے کہ ساݙی جیڑھی ماء ٻولی ہے، جیڑھی ساݙی سرائیکی ہے، اوں پاسے اساں مطلب ہے کہ میں ذاتی طور تے اے سمجھداں کہ ٻہوں ساریاں بے غوریاں ہن، جیڑھیاں مطلب ہے کہ ولا اڳوں آ کے ساݙے محرومیاں دا سبب بݨدن۔ صحیح۔ اوندا وی مداوا کرݨا چاہیدا ہے اور اپݨی دھرتی نال جڑ کے رہوں۔ صحیح۔ ایں دے وچ ہی ساݙی بقا ہے۔ صحیح۔ جی۔ مہربانی سئیں، بہت بہت شکریہ، تساں تشریف گھن آئے ہوئے۔ محمد حسین، بہت بہت شکریہ۔ Thanks a lot. Thanks a lot. Please subscribe my YouTube channel. Thanks a lot.